stop تعرفين الأدب دون قراتك تو غني غزلهم هاي دالي خاني قال لك برضه قال انت هذا لك وبسغن ده سمعنا عنده تقوم شلا تصبح جنبي كله هذا بس مع نو أنا ده حجرة فرحنا هالموت كنا قراءة كي مش لك بعلو سلا نورمال أخذت الدين قوم أي تبالسكي نيكم إلي كن يا رسو أنا في دين كعصوية تعقفت يا بالك وين دفير عن حسدنا اللي دف دفير عن ولا أنا قط أي وصيني انت صغنا بالسخا قصدك هذا ده انت ليه بدي زيد انا افكنا انا تولكي بقى أجي دست ولكم تزاروا بدايكم أنا بقى أتعشر لا تعرف كان لها ولا حريف كان لها قن سيرس قاعد لنا عين أشوف رجال أنا كريم الله خبر ولا أريد يبلغ كان له بدعم سبقة لهان ولا أريد لا حريف كان علم فعلات كان وجهه تعرف كان لها ولا حريف كان جاب بابرنا تعال لا مع تعرفيو جيت مسنا لهان سوري أنا مسخيل لهنا أنا زي بوجني أنا سوري مسخيل لهنا وي nih gadidu أودا دينار بيجوا فتي عنده كان أتوالد تسعين ديدا كلا أول تسعين فنبات إذا دشلا فتي شوف فتي كمال زي صار في عمقي شوف فتي قول فينا سنة جبعتي وأنا عاخس طيب وأنا عاخس ولا حزة أنا دايب كنا قراك عنده أنت يكون كحج الساتيخة قال بقى ولا هذي كم دنا شلنا أجرفك نو أجرفك أنا جنس نايت المه درف تستمع أنا غير أجرفك ولا كله طيب تاجرك what the fuck نيجا برو أنا ناي أبراهام تفضل هذي أبراهام من يبان ماني زوخ درفت أنا حزم قلنا اللي درفت أنا حزمني عندي ما دار أنا يتكلم تبلي يتكلم مديزي حدا قال لي يجيب لكم تم تقولي مام ده تعسومي what the fuck نيجا أنا بجمرتها بتا درفت أسلس بلني درف واللي عيامر أبراهام عالم اللي زبال لحن نافلته وناكي أبراهام عالم يبال أنا أسيل دسلت بني زيا أنا يتمني تولدايك على ذا أول يتبل أول دس لازبلن درفتات مش عارف دس بلك درفتات أنا ولا كو دس بلن لو ناينهم حجنا أولادنا حج دس بلن انتهت اللي تلكني مش اللي كنا تبل درف إن شاء الله الساعة بقى درف الساعة الحين نوم دك عدي متين أنا مسلمة داويت دك عدي أخ كميكا سلام دو سلامي كميكا ودا إلى سمر عثروا خير خبك حريق نديرو بقي حاتو وتلك حاله هو كير خبك تسني حبس موا أو تشغان أطلم مع سعري كنا واقع بملئ قدري أرئي خني تاي مغان فقري مير كني كومو خمت قبري وفوق علامي لي تغلق أهلي أتشغى مسايب علي أتتايمو فقر لو واحد خزازمو كبهال كل سابين يركب بردي لا أنا حرقني أنا ديب نسخة حدا قنيا فتعني حرقني أنا كمل كان نسخة حدا قنيا تقول أنا قدف مجمرتا سأنت تخلت تفسقي فوت إلك النمشو ها أما إنكن دو رود حفتي حفت قبيلة تشكر ولا تنشي قال حتني عادي انت تكون
زيادة تقولها زيادة زيها ياكو اسكريني صغري غي ودها تغيرن لا ناي سجل حتنا اوكي لكم غيرن لا بوايك قلنا كاسكم تصبط ويناتي يا وسا يا ساندي وزقل عليها الشكر وطفق نيجا ديف دا تكاتاتلا ديخا بتعمي تكاتاتلا انام طعم سابورتي قبلها ما سيريس زين قلتين حوات حوون قال لون حاده خيغوينا دا امبر كاتاتلني بفلا زانو شي جا وانا زي كون استحنتي زي تريال لغدا صغرات حزله إذا ما أنت ما انت يكون من اسائل حن أنت تشري مي يدر يتحازالي انت جرام كن حممتي مشان بتيك توك تقولي أخي حيل لك أبقى ليه ولا ريدي ردي ديف سلام ديف بلا مش تيساسنا بلا مش تقاقد بالنيرك ديب ورجع على أحمر على الورودات بدأنا ولا تمر الله وانا استمد قويا صبغ مو سقم يبن تيساس كنا بلا زينات ناين أين دلي وانت ستوب وده حبتنا تاي موزور ورد بالنير عنده يزبرك علي ديف يحاول ندلو هلو how are you وعي ده حوات ده موز تحمكتي إيش حوغي إيش سكيتن قالي فيكي واه ديف نسرعت بس لكها ناني سيرس بسيرس ضربوا كل هون نورمال مسخ ساعة في مالتي بانوف قال هلا فتحي يا أبغى فيكون أنت رهينا أبدا كذا فتحي دايدا أحازين كاتمثل أجو خايتوكي كحلف الكايبكو أكرني برتاري زولو دلهم عادن سخم مساين تنا غيركي يبان عكري تافكي هذا هديف تفريت أنا حملت أنا أنت أي فتح عركي أنتي فتح أنتي منجباتي شاز بالك ولا عسي مزيا أسح سمير مزا رودي من يسياس تأساس تقول عتي يشيلوا أب انتهي أب تلان دي قالوا مس كمان مس زي سنة يترخي بنيرو لا دفن أداز ديفكا سبت أو عذر واحد على بلاش دفن اسمها مسدينو ده ترقم هنا دينو لا سوي دين ده لو ما علي فلتاني دينو لا سوي دين نيرا وشري من قدين أنت شري من قدين تقول كفانا ديف نسخة تشرمك هاي رودي روتي ويه سلام دي إذا بجوي رودي حتى عن بسرات هذا برو هذا كده فن هذا بسرات بجوي نعم تساعد سوي دين هذا تقام على قديا بس قاعد أم تكتفل وتفق وتعمل ثمانية سلام دي كمان وعسن هلا سير مسجن سلام دي وعسن هلا أنت هون سير مسجن لحن السخن على خي سلام يرتي بالله بسرات أنت ديف بسرعة كونت نجاوب أنا لك هديف تمام مني إيه ده أنا هفضل باكي ملصق كمل سكاشي إذا السيرك اللي كونتن الشهر كمل سيرك زي ما كنا نقول له لقمات أنت ديف قلت زوجات ري حج دعان فلو قبل كان يتسقم حج فلو بلنا ديف هاي ديف علي لك كيف داويد كنقرك أنا ماما أدو مسجن إنت LN يا أهل اسمه إذا كان بسرعة تكون تخيل هاي تخوني ديف جاب لهم عن جير كلا لها كنت حد الله المعلوم كانوا من نيجي لهم ما ديف حاجة تزار ما ولا حد قلنا أب تيك توك تريان بسرعة حفتي أبزين كن سمعين مدرن أبز دفنا عقله هم مشارلو تسلمي لا قله I don't know what the fuck نيجا هذه سيرة ميتي ديف بسرعة يكون تبايزو يجا ها
بسرعة مثلا تا سيستر كتا بزح فلور دلوانيا ما حدا سيستر يكون ما حدا سيستر كي اساس يكونتن يا سامحة ساس سيستر يكون ما حدا تسرع سيستر كنا حنت سيستر كلا بايزوي اوكي بقى بسرعة انا يحواتينا فلت يا إذا عم بحثني اوكي عبي حبت غندا جا نحطون تخليها عم بحثني اوه اذا قلنا عاد مثل يا ما سلينا ملكنا وات ذا فاك نيجا ولا انت اوكي والله والله زي عبي حمان أبا كلها كنت غوليب وا يا تقول عدن شقول علن جاي قولتن تفاك أنا كلك أنا تعب حسن عبي حفتني غز خمس طيب أمي أخذنا نقدر كنا نخنا صوغنا عاد مثلي يا دي طب رشيب كان كيف إكس نكما زليك اللي زيت زاربي حسيب كان أنا قاعدة أتحاول أنت انت غير كان يا بنينا نسد لنا ولك شتا تقام يقولون انا قال حد يقولون اي ستوب صار من الادب دون قراتك تو عندي هذا اللي تو عندي هذا بليا نمدي مواجهة اقول لك غريك وقول له تعالى متى داوي كم جاي اوكي كم جاء صبر داويت هاي هذا ضرب قامت اسمع يا داويت هاي براسها تتحل كلي ترى قامت تاي قبرك تكل ممتاز يا حمدة قم جاي حمد تناول حمد تناول برس انت ذكر مالك مجمريا اسمها اسمع يا داوود اسمع يا مجمريا اسمع يا داوود اسمع سأبل حفوي قم جا بتشاشني داويد تنش طبقي داويد انت نعم بتشاشي داوود اسمع قويتاي بتشاشي تمጫለሽ ወይ አኸን بالمسيخ داوود احنا كل ግምጃ ኢልና ካስ እዚ ኩላ ነትርጉሙ ኢልና ግምጃ ብቻ አትምጻ ብቻሽ ትመጫለሽ ወይ አትመጭም ናፍቀኸኛል እኮ ናፍቀኝ እኔም በጣም ናፍቀኛለሽ እሺ ለምን ደግሞ ተወጣው እና ብቻሽ ነኝ ጉድባይ ቲቸር ሲስተር ባይ በስመ አብ ቅዱስ ግምጃ ካደችን እንደዚህ አስመጥተን እኮ በስመ አብ ጉድ ታያቱ ለጽንሕስቲ ወጥስ ካላ ታያቱ ለጽንሕ ሓብል ግምጃዬ አፍታይ አንተ ተረጓቢት ምንድን ነው ጸቡቅቴ ተረጓቢት ወላዲተይ እኔ በጣም ፈልጌ ሳያገኝሽ በጣም ግራ ገብቶኛል። እኔ ራሱ ናፍቀኸኝ ነበር ጠፍተህ። እኔ ሰምሪ ጋር በጣም ተረጓቢት ነሽ ወላዲተይ። ተረጓቢት ምንድን ነው? ውዶች እየተረገምሽ ነው? ነይ አይደለም። ተረጓቢት ማለት ምንድን ነው? ይሄ አታውቂም እንዴ? ታንፈራዘ ቅርዳኪ ቅርን ሀወይ ናታይ ወቹዲ ማን ነው ለማን ይወልናል? ሀወይ ናታይ ደብ ወላሂ ግምጄ ተረጓቢት ወላዲተይ ምንድን ነው ይሄ ነገር? ምንድን ነው ምኑ ወላዲተይ በጣም ናፍቀኛል። እኔም ናፍቀኛል።
نعيت مسل سبرة هي ما تقول يذكر انت هيدا اخبر يذكر انت هيدا اخبر እዚህ እንዳትመኝ አልፈልግም ማለት ها አንቺ ከሳዑዲ አረቢያ መውጣት ትችላለሽ ለምን ፈለክ والله አንቺ መንፈሐት ፈለክ መንፈሐት ምን መንፈሐት መንፈሐት እንታይ ይባል ከደለ እንታይ ይባል ንስተ ከደለ بمحرنة تبان نقول استوب يتبل استوب يتبل هنا على حقك استوب يتبل ما معناته رجال نقارن يوم حالنا ويت كوي ترجمان مارجز يفلق له አንተ አና ማርገዝን ፈትል አርግዛ ወደዛ ምን ማለት ነው ይሄ አንቺ ጋር ማርገዝ ይፈልጋለሁ ተታያታዚ ስዲ حركات كرديتا كلا فحكا غايتو لنا بزلوها انشي نو اني من ماركز بيبي زيكا بيبي تشرر من دنو يمن بيبي نو هي فتوتن مثلا انت زوال عستعنا للواد انت ماركز طعنا للواد زوال ረመዳን ያለም ዛሬ ደግሞ ምንድነው መድኃኒዓለም የፈጠረው ነገር በጎቦ ማስዳረግ ምን ችግር አለ? ሶባሊ ማታ ገምጃ ዳዊት በራስ ታታካል በጭንቅላት እሺ ቆይ ለተካል ወይኔ መድኃኒዓለምዬ ምን ሆነ ነው ይዝክር እንታዳ አገብሩ ባለጌ ነህ እንዴ? አይደለም። እና ለምንድን ነው እንደዚህ የምታወራው? አንቺ ማርገዝ ባለጌ ይቆጠራል? ባለጌ አው ባለጌ ነውር ነው አይባልም። ኦኬ ሰዎች እኮ ይፈልጋሉ እኔና አንቺ ልወዳ ፈለጉም አልፈለጉም የማይወራና የሚወራ ነገር አለው። የማይወራ ነገር አታውራ ዳዊት። አንቺ ትፈልጋለሽ ከኔ ጋር መውዳት? ማውራዶ ፈልጋለሁ መውዳት መውዳት ምንድነው? መውዳ እንታይ ትባል በማሕርኛ ባንጎርባ ይወርና ሕዋት መውደድ እኮ እወድሃለሁ እኮ አልኩ። እወድሃለሁ። ትወድኛለሽ? አዎ አንቺ ትወድኛለሽ? አዎ እኔ በዳሽ ምን ይሽከራል? እኔ ከኤርትራ ልጅ ነኝ። አንቺ ምንድን ያልከው? አንቺ ጆሮዬ ነው ወንዶች ወይስ እሱ? እኔ በወድሽ ምን ችግር አለው ነው ያልከው? እኔ ዝተሓተ እንዳጻሕኩም ጠቅላ ተጻልኩም ላይ ወጣፋግ ኔጋ እኔ በወድሽ ምን ችግር አለ? በቃ ውጣ ኦኬ ጌታን ድጋሜ እንዳትመጣ እኔ ጋር ሁለተኛ እንዳትመጣ ማርያምን ውጣ እሺ ቻው ምንድነው ቻው ሲጀመር ሆን ብለህ ነው እንደዚህ አይነት ነው መክራት እንጂ በቃ ይቅርታሽ አይ ቅርታ ምንድነው ሁለተኛ እንዳትመጣ ቅርታሽ كلا يا رتان የገምጃ ይቅርታ በቃ ይቅርታ ችግር የለም እዚህ ጋር ጽፎ ምናምን በቃ ተሳሳትኩ ነው ስለተሳሳትኩ ነው አንተ ራስህ አታወራኝም እንዴ አንተ ራስህ ማውራት ትችላለህ አይደለ ሶ ራስህ ማውራት እየቻልክ ለምንድን ነው ኮሜንት የምታነበው ይቅርታ በቃ ይቅርታ ስማዕሎ በእንበሳለን ጸዋታ ንስኻ አነ ባቂ ትሪ ኦኬ እንታይ ዝበሃል ካላይ ቴሌፎን ጌም ኦፍ ትሪ ቤስ ኦፍ ትሪ ያ ቴሌፎን አላት ከራ ካላይቲ አነ ወሪ ደኸ ሰደልከ በቃ እሺ ደብሃል ሌትስ ጎ ሰላም አለይኩም
انا خلاتني خلات التليفون بس خلات التليفون سدل قاعد ايش ودنا عنا بقى ايش كنت جيم اوف تري ماي فاميلي حدا بسطك كنبل لنا نحقق لنا لو معد ليتس جو ماي فاميلي دام ماي فاميلي اللي قمتهم ماي فاميلي بانعو حدا بزيرو حدا بزيرو ويلك الدقة ويلك كم شو ما انت شحال سلسة وقلت ترى خيبة ويلك قلوب زلو وزداد عم بس خشدلو قلوب زلو وزداد سنايب عم بس خشدلو امون النزام عم بس خشدلو هذا كل حصاوانك غير خان غاد هيك خدني ميل هيك خدني ميل جمهور اخوي يا اخوي ميل خ جمهور هيك اصلا ميل اخوي اخوي وي كبروا كحدري لعب بس اخوي صدق شاكاي ابو سودي شل حركي بلا انت راه ما قطعنا بلا تعركي ما حري ام عندي ودايله امتي ترى واي شلا ترى قابي نعم تعال اسمعني تعال هذا تري تعرك لغو قطعك قطع لك ترى قابي نمدا هذا ايه ده ابو سودي وديف انت ده بتلقى بلا ايش تقطعوا نمدا هدم فاين على ابوك زكيدي كنجو بركبي وين هاتي ريكارد ري خاص يريا فرتر سرقم تعلموني اتي مزدف تبع اسكي كم زخمر كم زخمزي لك كم زتقبري I don't care don't worry about people don't worry ولا ريتي don't worry about people سكت لنا كلهم حواتنا ولا تحرقنا الحواتنا يا حوالنا نبدا اخويا مدك حرام سمعني انت لك حسبه ما عندي مشكله بس ترى كملت عنا خمه تعنا دا بلا ولا ريتي بلا له سكيتي واو قبيسك حوي ما شاء الله بقط مالي عبدنا حسب راس غير كان نخال نيورد از حسب كان حسب راس غير كتسالني سوري نيت لكن يا مسلاده تحتم بدل الحمد لله تحتم واخ حواجقنا اخ اول ايبتخ فيديو تليفون سي اخ زوملك كفيديو بعد سكي يا مان ايبتخ ايه ايش تخفاك طبعا النيجا برو من كانجشة مان what the fuck nigga برو يا بنت ني جانجستر يا بنت فرا يا بنت يو فرا مي فرا ولايتي وبولايتي سي اي محلنا ولايتي محلنا باو اي اسموني يا اخي زيوم هولنداون تسألوا وتدرافين يزعد رابطه شمو بوف يا برو ناي بوف يتغير لي يا ناي بوف يقول دري روبي يا جرال كان نسم فتوى حواي دري روبي is اخوان gangster from Mecca listen وصاك بزعدنا يا بنت برو كان كوري عمودر برو بقى هم يزبط شغوان برو that is not good رمنيت varmnit that is wacht ik kroop Joanna van mijn hoofd geen stress ik kroop Joanna van mijn hoofd يا سيلفيا نعطي سلام لحلالي انت قبل كاز دلي انت رفقت قبل اللي دلي اللي خط صبق غير كمالتي اتيم فرقهم اينو كمزي كاب قصين لعلى سلازريني مثلا حمبرتري منسي كمزي كم حما نغرات ريو مني حمبرتقي عبكم عبكالي ريو عب قرات مرات دفيت رديكا تشرب بنير كري خدي يعني فيلم زرع اخوينا فيلم ريو انتاي وسقرته صغيره ميلته صغيره كوب صعد لها اسقا حيزاتني رايح جنس خزير اخمو شعوت حقيسه كم زي يعني مسخم تبعي سيره حبو خيدا
درار بسبلني ان شاء الله مسبلكن لعلي نفسي ريمو مالتي كبدي يا صقو مسكين يا اخي ولا ريتي قداف ان حجهت ندني كون على شكلك انت ولا خينا ادكو قصر قفاكي خلي انا هكا خبكي داف حوي نو نعايز يكون سي شيطان سلطان انا قد حجت بايسنا ولا حنت ربح يمصنان قداف عيلنا عيدلنا ولا باس ولا زربا بزعبا انت حجي بقت مالي بزح نغير دحان امنت مخاطو اني فلتنين سمع ديفو وات فاك نيغا دقلعت ملقن لا جايس تيتكون الله سريع انا بزعباش لا يتزاركم من جمرتها ها كم قتل صنحكي انا بشلايله نيكم قتل صنحكي ني عيبلكم تغاغيخا دفحوي اوكي رشا سوري ماشي قرص بحري بلون زي كاغا سبيلن